هاڻ اسان وٽ جيڪو نه سٺو دوست آهي هڪڙو اسان جو اعظم ڀٽي صاحب، تمام بهترين لکندڙ آهي، نقاد به آهي، شاعر به آهي ۽ تاريخ تي سٺو ڪم ڪندڙ آهي، بهترين ڪمپيئر به آهي. منهنجي دوست اعظم ڀٽي کي گذارش ڪندس پاڻ جيڪو آهي نه بقاء گڏجاڻي جي ڪمپيئرنگ پاڻ سنڀالي. انجمن ترقي پسند مصنفين ٽنڊو محمد خان چيپٽر ۽ سنڌي ادبي سنگت شاخ ٽنڊو محمد خان جي پاران مهراڻ ادبي سٿ سنڌ جي سهڪار سان نئين سال جي مناسبت سان نئين سال جي آمد جي حوالي سان نيو ايئر طرحي ۽ غير طرحي مشاعرو اسان جي اڄوڪي مشاعري جي تقريب جنهن ۾ عاشق ڳاهي جي طرفان طرح ڏنل هي ڪوئي ڪو وٺي ڪو وٺي مان ڇڏيندس کپائي مکيون ڏاڍي ڏکي طرح هئي شايد ڪجهه دوستن ئي لکيو هجي ۽ ان مشاعري جي محفل جي جيڪا صدارت آهي سنڌي ٻولي جو انتهائي خوبصورت شاعر شرف نظاماڻي ڪري رهيو آهي. اسان جي اڄوڪي مشاعري جو مهمان خاص سائين آغا جان آغا آهي، جڏهن ته اعزازي مهمان ساقي سائر صاحب، سائين رفيق آس لغاري، سائين رفيق آس لغاري مهراڻ ادبي سٿ سنڌ جو صدر به آهي، سنڌي ادبي سنگت شاخ ٽنڊو محمد خان جو سيڪريٽري به آهي. ان سان گڏوگڏ سائين اعجاز علي جسڪاڻي پاڻ انجمن ترقي پسند مصنفين ٽنڊو محمد خان چيپٽر جا صدر آهن. ۽ سنڌي ادبي سنگت شاخ ٽنڊو محمد خان جا جوائنٽ سيڪريٽري به آهن. عاشق ڳاهي مون کي ڪمپيئرنگ جي لاء ئي سڏ ڪيو پر آئون سوچان پيو ته ڪمپيئرنگ کان پهرين آئون پنهنجو مڙئي وارو به وٺي وڃان هليو جيسين ٻيا دوست ڀلي تياري ڪن. سڀ دوست لڳا پيا آهن موبائلن ۾ تياري جي چڪر ۾. هڪڙو طرحي غزل منهنجو پراڻو لکيل آهي اهو ٻڌايان پوء وري مزايا مشاعري جي مناسبت سان هڪڙي پيروڊي آهي. سائين مختيار. اجازت آهي صدر صاحب جي اجازت سان هي طرحي غزل آهي. حياتي به منهنجي جري ٿي لڳي، حياتي به منهنجي جري ٿي لڳي، هوا وقت جي به ڳري ٿي لڳي. حياتي به منهنجي جري ٿي لڳي، هوا وقت جي به ڳري ٿي لڳي، نه مومل نه سومل پڄي ٿي سگهي. نه مومل نه سومل پڄي ٿي سگهي، ڏسو ڇوڪري ڪا پري ٿي لڳي. ڪريو زر جو محتاج ماڻهو ڇڏي، ڪريو زر جو محتاج ماڻهو ڇڏي، اگر گت زر جي ذري ٿي لڳي. ڪريو زر جو محتاج ماڻهو ڇڏي، اگر گت زر جي ذري ٿي لڳي. رلايو فڪر جهوپڙيء جي سدا. رلايو فڪر جهوپڙي جي سدا، غريبن کي لوري وري ٿي لڳي. گلن بلبلن تي چڙهي ڪيف ويو. گلن بلبلن تي چڙهي ڪيف ويو، فضا باغ جي ڀي چري ٿي لڳي. هلو ٿا هلون سوجهرن ڏي ڪهي. هلو ٿا هلون سوجهرن ڏي ڪهي، کليل روشني جي دري ٿي لڳي. انگن ۾ ته هن جي عمر آ وڏي، انگن ۾ ته هن جي عمر آ وڏي، اڃا ڀي صفا ڇوڪري ٿي لڳي. پيو سوچيان هن کي ڀلجي وڃان. پيو سوچيان هن کي ڀلجي وڃان مگر ڳالهه اعظم ڳري ٿي لڳي. حياتي به منهنجي جري ٿي لڳي، هوا وقت جي به ڳري ٿي لڳي. سائين اسان جو هڪڙو شاعر دوست آهي ان هڪڙو ننڍڙو نثري نظم لکيو هو. کليل ڪتاب جا پنا اوچتو اٿلڻ لڳا. کليل ڪتاب جا پنا اوچتو اٿلڻ لڳا. هوا جو تيز جهونڪو بغير دستڪ جي دروازو کولي اندر گهڙي آيو. ڪڏهن هوا جيان تون به هليو اچ. سو مون مڙئي پيروڊي هڪڙي انهي جي ٺاهي هئي. پيروڊي نثري نظم ومل شرما جو هيو. وسري ويم ڦٽل گرما اهو عنوان هو. گهٽي جا سڀ ڪتا اوچتو ڀونڪڻ لڳا. گهٽي جا سڀ ڪتا اوچتو ڀونڪڻ لڳا، هڪڙو صفا ٿلهو ٻلو. گهٽي جا سڀ ڪتا اوچتو ڀونڪڻ لڳا، هڪڙو صفا ٿلهو ٻلو بنا ڪنهن ساهيء جي دريء مان اندر ٽپي آيو. گهٽي جا سڀ ڪتا اوچتو ڀونڪڻ لڳا، هڪڙو صفا ٿلهو ٻلو بنا ڪنهن ساهيء جي دريء مان اندر ٽپي آيو. ڪڏهن ٻلي جيان تون به ٽپي اچ. اهو سائين ومل شرما جو نظم هو، ان جي پيروڊي هئي. مشاعري جي تقريب کي اڳتي وڌائيندي آئون گذارش ڪندس اسان جي اڄوڪي طرحي ۽ غير طرحي مشاعري جي هڪڙي ٻئي خوبصورت شاعر دوست محترم ومل کيم چند شرما صاحب کي پاڻ اچن ۽ پنهنجو شعر پڙهن. سائين طرحي سائين جيڪا ڏني سائين عاشق صاحب. ان تي مڙئي ٿوري طبع آزمائي ڪئي هيم. حال سارو آ، خبر ايتري ڪونهي پر تڏهن به پهريون دفعو ڪئي هيم. هلال هجن ها ته ڇڏيان ها ڪهائي مکيون. هلال هجن ها ته ڇڏيان ها ڪهائي مکيون. چکڻ خاطر ڏسان ها ٿورو آزمائي مکيون. ڪوئي وٺي مان ڇڏيندس کپائي مکيون. کائڻ ۾ ته بلڪل دير نه ڪريان ها. کائڻ ۾ ته بلڪل دير نه ڪريان ها. ٽانڊن تي آهستي آهستي پچائي مکيون. ڪوئي وٺي مان ڇڏيندس کپائي مکيون. نٿيون ڏين سمهڻ، نٿيون ڏين کلڻ مون کي. نٿيون ڏين سمهڻ، نٿيون ڏين کلڻ مون کي، گهڙيو پون نڪ ۾ مون لڪائي مکيون، ڪوئي وٺي مان ڇڏيندس کپائي مکيون. مڇر هڻن چڪ رات جو ۽ چنبا تمام، مڇر هڻن چڪ رات جو ۽ چنبا تمام، نٿيون ڄاڻن صفا سيون لڳائي مکيون، ڪوئي وٺي ته مان ڇڏيندس کپائي مکيون. اوٻاسي ڏنم ته هلي ويون سڀ وات ۾. اوٻاسي ڏنم ته هلي ويون سڀ وات ۾. دماغ ڇڏينديون بلڪل ڦيرائي مکيون. ڪوئي وٺي مان ڇڏيندس کپائي مکيون. چڙهيو ڪروڌ ڪنڌ تي. چڙهيو ڪروڌ ڪنڌ تي ته کڻندس ڏنڊو. چڙهيو ڪروڌ ڪنڌ تي ته کڻندس ڏنڊو، ومل گهر مان ڇڏيندس ڀڄائي مکيون، ڪوئي وٺي ته مان ڇڏيندس کپائي مکيون.